امروز هم با معرفی یکی دیگر از فیلم‌های برتر سینمای جهان با شما عزیزان هستیم. با من همراه باشید. At 26, I took an oath. Do whatever you want. I need to see your books. Are you from the government? I just knocked your guard out, and you think I'm a CPA? I've been asked if what I did was worth 25 years. Now? You serious? You need a cab? So, where to, boss? You could earn like crazy. Sit down! I might be in charge with almost getting shot. Because I don't think that's a crime, even in Oklahoma. I'm gonna see if it was. White and Fred, I want you to go to Tulsa. What's an ex-mafia capo doing in Tulsa? When I figure that out, you'll be the second one to know. I married this life, and now, after keeping my mouth shut... Embrace it, amigo. You're precisely where you're supposed to be. If you work for me, give me a couple years. I'm going to own this city. داستان از جایی شروع می شود که مافیای بزرگ شهر نیویورک به نام مانفردی، معروف به ژنرال، پس از 25 سال از زندان آزاد می شود. ولی به شکلی غیرمنتظره‌ای توسط کارتل برای گسترش کسب و کار به شهر تولسا در اوکلاهاما فرستاده می شود. او متوجه می شود که خانواده مافیاییاش دیگر منافع او را در نظر نمی گیرند. از همین رو تصمیم می گیرد تا به آرامی گروهی از شخصیت‌های وفادارش را برای خودش تشکیل بدهد و با استفاده از آنها امپراتوری جدیدی را برای خودش ایجاد کند که باقی داستان را رقم خواهد زد. Is they were in the mafia? Not exactly the welcome I was expecting. Name's Tyson. Welcome to Tulsa. Sit down! You got a pretty good appetite for someone who was just shot at. I stopped eating every time somebody tried to hurt me. What'll it be? I assume you don't have Keontae. You assume correctly. Tulsa. What's Tulsa? I want you to go there. The horse race, the Springboard Mile. There's nobody doing nothing. You can do whatever you want. I wouldn't have pegged you as the Boy Scout. Why not? This wasn't necessary. استالونه نقش مانفردی را بازی می کند. این فرد وفادار و حیله‌گر است و می تواند در صورت لزوم مسائل را شخصا مدیریت کند. دانا دیرینی نقش مارگارت را بازی خواهد کرد که مزرعه‌دار و فردی معتمد در انجمن اینی اوکلاهاما به شمار می رود و همچنین مهارت خوبی در کار با اسلحه دارد. گرت هدلاند هم در نقش میچ کیلر، گاو سوار بازنشسته‌ای که اکنون معتاد شده، به ایفای نقش پرداخته است که از جمله بومیان اوکلاهاما محسوب می شود. آندریا سوج نیز نقش استیلی بیل را بازی خواهد کرد که مأمور اداره تنباکو و سلاح گرم است که از نیویورک به تولسا می رود تا سازمان‌های شبه نظامی را پیدا کند. همین نیز باعث می شود تا او در مسیر برخورد با مانفردی قرار بگیرد. This was an idea that I had, the gangster being sent from New York to Middle America to establish the mob's influence in that area. The thing is a story about a fellow who comes out of the depths of Brooklyn. He's in the mafia, a man who was very loyal to a code. They're a close family. Could believe it. Coming out, he expected to be rewarded, but now he's sent to Tulsa. I want you to go there. Serious? Different. It's like a Western gangster thing going on. It's exciting, it's new, and it's fresh. When you see the sort of magic of what Taylor trusts. Dwight is in conflict with the choices he made as a young man that he has to stick with now. The missing piece, though, is his daughter. But there's also a lot of guys that are trying to put me away. So, it covers so many subjects. It has heart in it. If anybody asks you what I do for a living, tell him I'm an industrialist. What does that even mean? And that's where the fun begins. Too soon to tell. My point exactly. I
اکنون در نهمین سال حکمرانی پادشاه ویسلیس تارگریان یکم به سر میبریم. 172 سال پیش از مرگ شاه دیوان اریس و تولد دخترش شاه دخت دنریس تارگریان. در واپسین سالهای سده ابتدایی دودمان تارگرین، حال و روز پادشاه قدیمی جهاریس رو به وخامت گذاشت. در آن روزها دودمان تارگرین در اوج نفوذ و نیرومندی به سر برده و 10 اژدهای بالغ را زیر یوغ خود داشت. در مساف آنان هیچ قدرتی در جهان را یارای مقاومت نبود. حکام ویسریس را برگزیدند. پدر من جهاریس با صدور دستور تشکیل شورای عالی مانع وقوع جنگ بر سر وراثت خیش شد، چرا که حقیقت تلخ را می دانست. تنها یک چیز می توانست خاندان اژدها را براندازد. قریب به 60 سال حکومت پادشاه جهاریس با صلح و رونق همراه بود، اما چرخ گردون هر دو پسر را از او ستانده و آینده حکومت در حاله ای از ابهام قرار داشت. از این رو در سال 101 به دستور پادشاه قدیمی شورای عالی تشکیل شد تا وارثی برای وی تعیین کنند. بیش از 1000 حاکم عازم هارنهال شدند. 14 تن برای جانشینی پیش قدم شدند، اما تنها 2 تن از آنها مورد بررسی قرار گرفت. شاه دخت رینیس تارگرین، ارشد اولاد پادشاه و عموزاده جوانتر وی شاهزاده ویسریس تارگرین، ارشد اولاد مذکر پادشاه. خود خاندان اژدها. خاندان اژدها به داستان اوجگیری و سقوط خاندان تارگرین میپردازد. اتفاقات این سریال قرار است 300 سال پیش از حوادث سریال اصلی رخ دهد و تمرکز آن روی شروع و پایان خاندان تارگرین، یکی از بزرگترین خاندانهای وستروس خواهد بود. در واقع قرار است شاهد نمایش داستان جنگهای اصلی از جمله رقص با اژدها که جنگ داخلی خاندان تارگرین بود و پیامدهای پس از آن باشیم. نمیذارم رنی را به این سالگی حاکم بشه. تیغ ها از نیام خواهند کشید. داستان این سریال سالها پیش از اتفاقات گیم آو ترونز روخ میدهد. داستانی درباره خاندان تارگرین که تنها خاندان اژدهایان زنده مانده هستند. آنها در دراگ استون ساکن میشوند و داستان خود را با افسانه خالق تخت آهنین آغاز میکنند. درباره نسل تارگرین که برای نگه داشتن اون صندلی نمادین جنگیدند تا پایان جنگ داخلی که تقریباً سلسله آنها را از هم پاشید. اتفاقاتی که به جنگ بزرگ خاندان تارگرین به نام رقص اژدها منتهی می‌شوند را دنبال می‌کنیم. این جنگ در واقع جنگ بین دو فرزند خاندان تارگرین، آگان دوم و رینیرا برای رسیدن به تخت سلطنت بعد از مرگ پدرشان، ویسریس اول است. این جنگ باعث آشوب در وستروس شد و همه را در مقابل هم قرار داد. خاندان‌هایی مانند لنیستر و استارک نیز بین طرفین این جنگ ناچار به انتخاب بودند. خاندان اژدها.